بسم الله الرحمن الرحيم. Welcome to my channel. معزز ناظرين سامعين، السلام عليكم ورحمة الله وبركاته. आज की इस वीडियो में हम इंशाअल्लाह दुआ अल्लाहुम्मा इन्नी ज़लमतु नफ्सी, इस दुआ को इंशाअल्लाह हर्फ ब हर्फ इंशाअल्लाह सीखेंगे। इसको सुने और इसको याद कीजिए। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। اللهم إني ظلمت اللهم إني ظلمت نفسي اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك مغفرة من عندك وارحمني مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم إنك أنت الغفور الرحيم اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم.